شتوهين دهوك دعا اللهم اجعل سعي فيه مشكورا وذنبي فيه مغفورا وعملي فيه مقبولا وعيبي فيه مستورا يا أسمع السامعين. بار خدایا اس کی دعا تھا میں سائے قبول تو میں ان گنہن کر گزران بے احتیاط مز میں عمل مقبول قرار بے کر میں ان اون ست اے تمام بوزن والن مز بہترین بوزن والن.